اغا پلار اغا مور چا اغا دا دو لونو تربیت او کی ما سر بدا سے جنت تا داخلی. کریم صلی اللہ علیہ وسلم فرمائی دیر بد پا خوراکونو کی خوراک دا اغی ولیمی دے چی سڑے واد او کی دا اغی نپس روٹائی ورکی او دسی روٹائی ورکی یدعا الیہ الاغنیاء و یترک الفقراء چی مالداران خلق پکی رو بللیشی و غریبانان خلق پکی پری خودلیش. دی دلور زیر ورکللیش اغا پی دا خفگان اظہار کی دے بانی دا خفگان اظہار ندے پکار. قرآن کریم کے رب العالمین فرمائی سوک شن اگر زوما چال صرف ناری نور کما چال صرف زنان ور کما او چال دوار ور کما. بعضی کسان پا بعضی موقع باندے خپلو بیبیانو تا پا دی باندے دیر زیاد طعن ورکی چونکہ دا خود بیبی قصور ندے دا خود بیبی اختیار ندے دا خود اللہ خلقت تے و دا اللہ خوخدا او لون چیدی دام دا اللہ دا طرف نیو رحمت تے. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی من عال جاریتین چی چا دخپل دو لونو پرورش اکو کم پلار یا کمی مور چی دخپل دو لونو پرورش اکو داغی تربیت وکو داغی دیکھ بال وکو حتی تبلغا تردی چی اغدواڑا بلوغ تا ارسید لی. کم پلار یا کمی مور چی دخپلو دو لونو تربیت او پرورش اکو داغی پالن اکڑلا او اغا بلوغا پوری ارسیدلی. نبی کریم صلی اللہ علیہ وسلم دسی پلار او دسی مور بارکی پیشنگوئی ورکڑی دا جا یوم القیامہ دا سڑے دا دی جنکو دا پلار یا دا دی جنکو دا مور دا براتلو کی پورز دا قیامت انا و ہوا کہاتین. نبی کریم صلی اللہ علیہ وسلم دا دوار گتی دیسی اونی ولی دای دیسی دا یو بل سرا وزم اصابعہو دا گتی دیسی یو زیکڑلی وی دغا پلار او دغا مور چی دا قیامت پورز راشی وی دا سی زما سر با پیوس جنت تا داخلی گی. اغا پلار اغا مور چی اغا دا دو لونو تربیت او کی ما سر بدا سی جنت تا داخلی گی. بل عام معاشرہ کی بتا سولی دلی پکارم دا سی دا چی منگا و تاسو کم عمل کو چی اغا دا شریعت پرو کی تلو دا شریعت پرنا کی کو پاگی با اللہ اجر راک. حدیث مبارک کے راضی نبی کریم صلی اللہ علیہ وسلم افرمائل ویتاسو تا بدترین ناکار خوراک اخیم چاگا بد خوراک دے پٹول دنیا کی وی بئس طعام الولیمہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی دیر بد پا خوراکونو کی خوراک دا اغی ولیمی دے چی سڑے وادعو کی داغی نپس روٹائی ورکی او دسی روٹائی ورکی یدعا الیہ الاغنیاء و یترک الفقراء چی مالداران خلق پکی رو بللیشی و غریبانان خلق پکی پری خودلیشی. مالدارانو تا دعوت ورکللیشی دواد پر روٹائی کی او غریبانانو تا دعوت ورنکللیشی. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی ویدہ دیر بد ناکار خوراک دے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زم بیان کڑے دے نو پکار دا چی کم کار کو دا شریعت پرو کی دا اغی حکم معلومو. رب العالمین دی دا عمل کولو توفیق راکی.